بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. إلهي وكم أحسن أسبوع كان كلن كان فرحب وبين وطحي رنتي وحنا نوارقنا كلن آذو قيمة بذن ورينا وحنش علينا نقوم هذا العليو مسؤوليتي يما لحدي سواق بانقع بسي sidoo kale waxaan runtii uga mahadnaqaynaa aqoonyahannada da'yarta ah hal abuurkooda iyo ururkooda intaba mid kalena runtii waa igu cusub tahay waan ka duwanahay saaxiibka yaasiin oo odhan maayo in dadkan oo intan oo qof oo aqoon lihi ay sistemka dowladda ku jiraan waa igu cusubtay odhan maayo xogaal baan ka ahaytaa waa kaga duwanahay yaasiin laakiin waxaa igu cusub saaxiibkii cukusi oo aan ogonay inuu nin ragayo oo nin fiican waana aqaan oo khatara oo meelaha adag weliba loo dhigo laakiin saamaynta uu ku reeyay da'yartana gooyahanada ah way igu cusub tahay oo iyada ku dhego arrin igu soo korodhay aniga saaka taasaa igu cusub oo waxaan islahaa waa dhalinyarada cuslaatay sidaydoo kale baag uu ka ciyaaraya waa islahaa kubadda oo haddee qulooyinka waaweyn iyo saxafiyiinta iyo fadhi kudirirka iyo waxa waa filay iyada gudheedu wa isagana waa ku bogaadinaya waa sid saaka igu soo kordhay isaga muxuu ahaa intaa haddii laga yimaado runtii waxaan aada iyo aada iyo aada runtii aan u aaminsanahay in aqoonta dhalinyaradani ay tahay wax muhiima in laga faa'iidaystaa inay lagama maarmaan tahay inaad tihiin tacabkii iyo wixii qarankan uu waraabiyey soo saaray runtii aada iyo aada baan u garanaa waxaan jecelaya anagu munaasabadda ka faa'iidaysanaya inaan u mahadnaqo dowladda Itoobiya ee aynu deriskannahay saaxiibada isku sidkannahay jaarka jaalkaana aynu nahay runtii odeerda waxbarasho gaar ahaan muxuu ahaa post graduateka ay ina siisay macadkiina shaqaalaha runtii waxaan qiranaa inuu ahaa mashruuc aada u qiimo badan waxaanan aaminsanahay oon ku bogaadinayaa hay-adda shaqaalaha qaranka iyo macadka shaqaalaha dowladda labadaba siday u maamuleen inay ahayd si aada iyo aada u qiimo badan oo shaqaalaha wasaaraduhu soo diraan aqoon in lagu kala xulo aan musuqmaasuq iyo reernimo iyo qaraabakiin lagu xuglin ayaan runtii qirayaa wasaaraduhu sanad walba way galaan tartanka anigu intii aan ahaa wasiirka duulista muddo shan sanaa fursad kamaanu helin xaqiiqdii laakiin waxaan qirayaa si wanaagsan in loo maamulay aqoonta halkan fadhidaana ka soo baxday ka muuqata muxuu ahaa fagaarayaasha iyo kulanka ka muuqata waana qiraa runtii macadka dowladda Itoobiya uu qiraa dadka dhalinyarada eenu soo saaray muxuu ahaayey burbur ayaa qarankii soomaaliya loohan jiray ku dhacay dib baynu usoo kabanay waxbaynu yabyabanay muxuu ahaa dad jiiniskoodu fiican yahay ama aqoonta waxbarashada ku fiican ayaynu bulsho ahaan ahaan jirnay marka waxaa laga yaabaa in marka dunida aynu tagno magaceena oo dacaayado badan lagu sameeyey oo dunida iclaamka iyo miidiyu gudbiyeen fariimo ah dad argagixisa dad burcadbadeeda dad gaajow dhinta markiiba la yidhaahdo qof aqoon leh markuu laga arko magaca soomaaliyeedba dirba isku daro muxuu ahaayey ili soomaali waynu nahay qarama dal madax bannaan baynu nahay laakiin soomaali baynu nahay bulsho soomaaliyeed baynu nahay dad kale oo badanna waa bulsho soomaaliyeed waa qowmiyad soomaalinimadu marka waxa magaca la arko in laga boodo oo ama la qariibsado aqoontaa waxaan xasuustaa shan iyo toban wiil oo dhalinyaraaba wasaaradda duulista markaan wasiirka ka ahaa aan u diray Itoobiya oo soo baranayey muxuu ahaayey waxaan la yidhaahdo aviationka gaar ahaan
هجيدة يوردها يوحى لامد كا air traffic control ليرادو دبديد لنيرادا سكول كاربا لوفر معهد كيتوبيا محافيش وكوا معهد عانا وآدو سرية أفريكوردن عان كا دولدو بلنبا صودرتا والعكا بحيا لنيرادا ديق وحبرشان الروسي خرش كودة كلا أنقا قبني وجهالة دهان مهلبانو كو أوريني marka horena waxaanu ku xulay si fiican oo dhalinyaro wanaagsan oo gobolada dalka oo dhan aanu ku xulay oo isu miisaaman jaamacadaha aanu ka qaadanay dhalinyaro muxuu ahaay jaamciina bay wada ahaayeen waliba arday ee student bay wada ahaayeen imtixaan baanu ka qaadnay hay'adda shaqaalaha nala qaaday macadka nala qaaday muxuu ahaay luqadooda aqoontooda waxay aad u majirteen waan ku meel baan ku tegay maalin macalimiinta way ii mahadnaqeen waxay weligay mana ma soo marin classkaas oo kale waxaanu waxu tababaray wadamada afrika saddex dal baan sheegay south africa iyo masar iyo wadan kale oo aanan xasuusnayn oo waska ah inta kale maalin walba class aanu xirayna welina ma soo marin class la mid ah shab dhow iyo toban kaa wiil oo ka ugu yari وكباسو امتحانك 90% 91 اما 92% قال بابا قول كي وكياني امتحانا دي ورد يعني وحي موجين يسا اقوانت اللي يريدين وحا كالوان حسوستا هيرك اقوانت وحي برشيني اسكولة دي موجين يسا تين وتاسي موجين يسا امتحانا ايا اكايو سميسي انتي ام وزيرك كاها وزارد دا الى كوبي يلا باتنقف ايا سومالي لانكو قوليستي شغوين كان سوماليو نمبو ترتميسي سوماليا يو سومالي لان ما داما مامل كهودي ولي اسوغو شنو لحية طوان شغال لقادني طوان بي سومالي لان كوكوليس مخوة ها قار كودنا وحا لقادني وحان حسوستا شانية طوان كان طوان بي كوكوليس مركا كوب إيا لباتن قفبان مشروع عاكا هون جريني aqoonta iskuulada ina ay muujinaysa marka si cadaalad ah loo qaado 1200 oo arday ba qaar kood galay marka runtii waxa dhaba xukuumadda madaxweyne axmed siilaan iyo galwadeenka ka yahay daaro iyo wadooyin qura iyo horumar dhaqaale ma keenin waxa keentay aqoon iskuuladii bay kor u qaaday iskuuladii baa batay waxa weeye ubaxana ka soo baxay runtii waa wax taariikhdu xusi doonto وحبا محوا هاي السياسة دا هي رجع كل الله مع جارهان سومالي وحبا يسمع كرتو وحبا يسمع كرتو وحبا مو قنيسا إسكت أوه كله أقل دا مو قدا إسكت دا قوران مو قني إني كوا بلا إني كبر هلا لا ينتفرع لكن أقل مو قدا بلا تفرع ونسمعي أول النشوشية يدارو يودوينا ونسمعي هر كاسي مريسا ركامي ده ركا سياسيين في الصومالي لان معارض كا انا سياسة ده كوحة فيرتنو ايا هدي كريان صعب كا كو قرين لها عد عيدة هير كاسي مريسا مركا رونتي وحان لان هاي انو قوان هاي حكومة ديبان هاي وحان بيرتي انو وحان يتشنو بالي مصطفى هذا الكيسي سيقوا كوما هاتسان كفتن كاها فان كبوا لقفي عن حكومة إيه حسب كورمية فان كبا ولقفي عن هاي وضد كوه بيرا وحبوا إذا شيئا كري دي مو يانا وقف مشار دورنا أوه دي مني كريس نمو ياري أفتح إنه يقف مشار ثانا وحنا لها روتي إن عكرة مركان روتي استو إسبرت استو تاعو حكومة من حوالين سيلان يا عبد الرحمن سيدلي أي كل وديك كيهيد دائرة الصومال الآن محوهاي كرب أسوأ قاضي فرصدو بوضع الشقو يحلل كود السياسي لابي أفرتن حلب مدحوينه سحيحي ضد أن يراه وزيراء قدوميا الهيداء تنتي وتسالة ونكسل هيدا شقالة قارن كوحها ما أنت مدحكا ولد أن يراه أو ذكر الإسان شمارك وزيري كيهي ضد أن يري وزير الدولية كل حقينه ميهرو حنا قريال ديغان كواش كوما جرا لا بيا فرتك وحا سو دبا كو جرا سيدو كره وزاردا لفتو دنا ترانسفورميشن كونو كو جرا ان دان يردان اقو تلا اي واخ براتين لغا هول غليو وزاردا اللي هو كم ديرو وحي كو جرا كور لو سو قادو وسول وينا
سيدي يوسف راجلها أحمد سيلاني وعاصم واحد وكبر عبي وصحوي إلى قوتنا اللي تشابهه وهذا أكسنته فرنت هو قاضينا قلوا وزيري هذا هو كشيء إن شاء الله تعالى حلقنا دي قف قف وزير هذا أصابين إياه نحن أنا هو قارسين ناسو ودي رجلي من الحين وحين كنا وين رفض إياه وهذا تدق حسين وميلدر ساكا كدعي صحيح عبد الله الحسين وحنا لا يابي آدنا ويدي سوء أبابل وانا صوص للشركة وحنا ويدي الأولى مركا لدي هذا كرة اللغة هذا الصعب كتبي حتى نحل كان لقبي يريني المكملي هاي وسيري ذا كرة قادة أقاسي واحد يخلقن قاسي فانا وحنا لا يا كل يقول كتشراري هدي لقوة يو كيس مالي هدي ساي كتشرا دي كيس كيس بو كتشرا وزيركم كل يعني نقم من أحتوية ذا لأن يرد على كافر دامي قولي كمتشو من قرى وقما إيمان بل إسبدل وين بعض الرجال الكسرين مديري أن هل كنت شوي أروق وزير كأها رشف البان سمي يرقي وهو ينايا الوزارة دوقي باقي اسمه واحد يدا كأها ودن وعن كل وصوشا قيسين قاركاو هيليسين وديال باتين أقوم بايد كنتو حاو باهنتين إن النسطان لأن يرد لما يراها نوو بانيسان لطريال عنوطان إذا كان يدين حوري من نوان وعنو مقاعمين دليون ما ملكو حنوا يويل مصدر ولكن يراه ان سدك قالي الناس كاو ما هاد نقيسيني امي كان الى حرير دونا وقاسمها واحده سياسه هي حرير كدوينا ناصر يراها كلاك فدي وقاسمها واحده صحافه ضبط ضبط وانا نيرا من كسوكل دماتهم وانا نيرا اقاسمها واحده مامل كالعت وانا نيرا امي كان نيرا نيرا كافليا وتذكر نيرا هاي كسوتها برنو ايتوبيا سراكيشا عينا من اللفت اسمه البان كسر فليها هول جلنت عينا ماذا قارن كواني دان يرى ودك كسوب حي توبي هول جلنت عينا كي لا ريد من الحتويد من سور كي كابتن كاير ودك كاشاله كاشاله نمعان وحويان دوان ودنا ترانسوميش كي كمتا مركا وحن لا هاي وزارة ده هرجي لان شوغان ان كرلو سوق هذا وحروتي آديات بيقومتنا إذن يعني هل كان أقونتي إن كبرقاني سي وحن لا هاي إذن كنا وحين كوا تبين الدين تي سوء لسان ذلك وإذن كلها أنا جانا وحنا نبوا تبا إن أنا إذن ما الله اللي يكفى يديشتو إن أنا إذن كفى يديشتو إن أنا كنا فانو لباس حربا أنا جانا نلو كتبون رونهانتي محوة هاي قرن كان رقه قامل يا وارك إلا يهل كا أكو رميسان كسو بلابي يقولون يرى شقو هجامية ونهاكسيني وكاله هل أبور وكاله هلادين هرسيمو هل أديك هفنان هميلو يهمي فوق أو أمدين سلاسا قرن وكمي المرا أو كل اسما إذن كنا إلا تبتا إيو تبتا دبس عطان والغام مارمان وحان كسو قبقبين إياه وحين أوبلنا إن أين قرن كي نو أديجنو سدعة إنه ندار قبل لبان لامن إنه قام عايز قبسنه وسود وين إن تلو يمكن يتم مهين وسود وين إن دليله ما ممكن ولي هاي كقبل مينو كحناق مينو حكومة نوا حكومة بسل ورجوا وين وسياسيين هو جاميان ومحوها هلك عاد كور ميسي كسو بلابي وتبدير وقامي تقارن كانوا سو مري يعني سكيك سو بودين أوران هدان كويا ويان وحوي أهم لفوق لها وحوي رجعنا من الكمتاي إيه وحكا حمالي أبتوسيسون بين هذا بين هاي وقلد مكرا أوران ما إنه حوما نقلدين وان أوران ما إنه وحما قلد كرا وحن لنا وح فر بدن بان نقبلني وح ونعكسنا بدن بان نقبلني ويجين كران دليلو يوم حوا قدرولوين دي أروحنا كوارين أبتوسينو بمشي ده سمع لنا عفمات كقفتة حتى يفرتوا نوقف في الغضو dan yarada qoyanada ay farta noogu fiiqaan culimada tiyaab baan u nayna loo nasiixiyadna la taliyo muxuu ahaayay taarabti saasan oranayna waxaan ku ureynaa oo ku boorinaynaa in aynu la dagaalano qabyaalada ayaa inala gudboon qaranimada inaynu hiirino dhisno ayaa inala gudboon duur badan baad qaadan kartaa wadaniyadeena waxaanu baahanay wadaniyadeena kordhino
وأين حوك سهروا قرن كانوا رسمية والدنيا تسوينا دي سنتها مهمة وحركة سان سوشيال ميديا هنا للي يرادا ما هالصحافة كل يكون وشيء ذا لكن وحركة سا وحيرا والدنيا دي للي شلون حكم بدا الدريمي شو ما لو بو حلا بمبولي وحيران معنا لهاين إيو أو أمحوا هاي دلكي إن لو حلا جايبا ما لو بيني نعاين وحنا لنا وحيرها صدمي إن دنيا إذا كنت به سام أياكم إن وين الإسرائيل الله وأنا إن الله لنا أقل كين جريسة مرك أقل كين كذي كاين كبحنا صاحبين نهاي وين القرن ما دينا كنت قاعدنا نبتدي دينا أتكينا والدنيا وضلهانا وين إنا فاني محو هاي محو هاي مثلا ده كين ساينو ولو بقولين فيسبوك دينا يوم محو هاي أركتيهنا وين القرن كين وينينا أو فانينا أو وينينا هذا يا طال كما تنتين وحكو يا واسود وينينا محو هاتلون كيني تلمامينا وانا إذن كفانينا وانا إذن كفايديسينا هذا ما تنتين مدحوين أفعينك حكو سودوني جمهورية سومالنا مدني عبد الرحمن عبد الله إسماعيل سيدنا